بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. سورة الفاتحة مكية. سورة الفاتحة مكية. فاتحة مكية. فاتحة مكية. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. رحمن الرحیم نہیں بیٹا، رحمن الرحیم. الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين. رب العالمين. رب العالمين. الرحمن الرحيم. الرحمن الرحيم. الرحمن الرحيم. الرحمن الرحيم. الرحمن الرحيم. الرحمن الرحيم. مالك يوم الدين. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. إياك نعبد وإياك نعبد نہیں بیٹا، حمزہ نہیں ہے، یہ عین ہے، عین، ٹھیک ہے. إياك نعبد نہ جھٹکا بھی نہیں دینا. إياك نعبد، نعبد، نون عین زبر نع، نون عین زبر نع. ہاں إياك نعبد وإياك نستعين. نستعین، سین پہ سیٹی کی آواز. نستعين. نستعین. نستعين. اهدنا الصراط المستقيم. اهدنا الصراط المستقيم. مستقيم. مستقيم. صراط الذين أنعمت عليهم. صراط الذين أنعمت عليهم. أنعمت نہیں بیٹا، أنعمت، أنعمت. أنعمت. عين ميم زبر عن، عين ميم زبر عن. تا زبر تا. تا زبرت. أنعمت. أنعمت. حمزہ نون زبر ان. حمزة نون زبر عن. ہاں انعمت. أنعمت. انعمت نہیں بیٹا، نون ایسے لگ رہا ہے جیسے آپ نا زبر پڑھ رہے ہیں نون پہ. نون کیا ہے دیکھیں، کیا ہے؟ ساکن. کیا ہے؟ ساکن. جس پہ یہ چھوٹی سی دال بنی ہوتی ہے اس کو کیا کہتے ہیں؟ ساکن. ہاں جزم کہتے ہیں اس کو، ٹھیک ہے. اور اس حرف کو کیا کہتے ہیں؟ ساکن. انعمت. أنعمت. انعمت أنعمت علیہم عليهم غیر المغضوب غير المغضوب علیہم عليهم ولا الضالین. ولا الضالين. ہاں تو یہ ہونٹوں کو یوں یہاں پہ گول نہیں کریں، تو یوں نہیں، ہونٹوں کو یوں کھولیں، ٹھیک ہے، اوپر نیچے کی طرف. ولا الضالین. ولا الضالين. شاباش.